توحشتيني، انا توحشتك حبي والله. من نهار مشى داك بوزبال انت زعما انت ما جيتيش بصح. شنو غتجيب ليا cadeau؟ شنو هو ال cadeau؟ ما غنشوفو شنو. قطع ما شكون عيط لي ونعاود نعيط لك. انا نعيط لك دابا. الو حبي فين جاي؟ في الطريق فوقاش دابا؟ لا غير تصدمت حيت ما قلتيش لي انت جاي. عطاكم rond-point. يلا مرحبا بك. OK راجلي جاي، اش غندير مع محمد اللي جاي عندي دابا؟ ناري خاصني نعيط ليه دابا. جاوب دغيا. الو فين حبي؟ واش جاي؟ ناري رجع جاي عندي راجلي في العسكر راه جاي خويا. وانا بيدي ما كنتش عارفه، تصدمني دابا قال لي انا جاي. ناري غتشوف شو ساعة. رجع ما تجيش عندي، رجع. اوف شكون؟ لاباس عليك؟ لاباس. توحشتيني؟ لا توحشتك. كي دايرة بخير؟ لاباس الحمد كي لله. داير ولادي؟ لاباس. كي داير زياد ويسرى؟ لاباس لاباس عليهم؟ وتوحشتيني؟ توحشتك. ما كنقابليش عيادي. لا مع مريضه شوية عيانه. ياك ما عندك شي باس ما كاين؟ عيانه. لاباس عليك بعدا؟ الحمد لله. مع هاد البرد. الحمد لله. وهذا ما راه العسكر وحكومة. عيشة عيشة استراحة ولا شوية. عطاهم عندي. أي رجلي أطابوا لي رجلي عيشة. كرة عييتي. التليفون عندي واحد عادي. التليفون كسروا به التليفون عليا واحد الراجل هو اللي لاهي به الوقت، ما التليفون تهرس ليا. كنتفرج ندير شوية. لا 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 عيطت لي امي. بغيتي تجاوبها؟ عيطت لي امي. راه ما عيطت حتى واحد، نتفرج شوية عطيها لا لي. لا بقى كنتسنى مكالمة ديال امي. لا ما عنديش نجيبها هي عاد صافي تحطها نجيبوها. بلاتي كرة عييتي في وهي ديك وحق الله. عطاتكم تمام. والدار بعيدة جبنا جاب لي transport. علاش ما لا جاب لي transport من وزازات ولكن ما تقدرش تجيب هنايا. نهار مشيتي اول مرة شحال وانا كنعيط لك ما كتجاوبنيش. لسه باش نغير التليفون جديد ما كلشي. هذا كنت تليفون. كيفاش كاساتي الله يحفظك. انا نجيبها. كيفاش كاساتي؟ انا حاطه الغدا جا فين ولادي؟ فين الزياد ويسرى؟ راه مشاو للمدرسة. انا المدرسة اليوم السبت. ديتي مع اختي دابا جالسين مع صاحبي. سوايع. لا تزيدو سوايع. تزيدو سوايع. عند اختك؟ باقا تخرج مسكينه. كي دايرة لاباس عليها؟ الحمد لله الشكر لله. دوي مع الراجل نشوف وين نخرج واقع في الاخبار. التليفون نشوف واقع في الاخبار. تليفون كاساتي عطيني نشوف واقع في الاخبار. الاخبار؟ نوض نشرب كويس اتاي. شحال نشرب هاد الكويس ديال اش داير؟ خلينا نعمر لك اتاي ونجي. توحشتك احبي. توحشتك مرة توحشتك 6 شهور ما شفتك هادشي. كي وصلت 6 شهور. الصلاة والدين. يا والله هي. والله عليك الصحة. الصلاة والدين وما كنصوم هاد الأيام الدين ديالي ديال. تقبل كاع مزيان الصيام. هادشي اللي كاين الصلاة والدين والله يعني. والله جا صدرني والله. تمارة تما. كنت كنفصل عليكم مزيان. تمارة والله. ايوا واش غدير؟ طلبت الخبز. كون الكيكه. مول الحانوت صافي معاك مزيان بعدا. من الحانوت؟ اه مزيان. والخطاره؟ مسكين قال لي بلا ما تخلصيني. قال لي. علاش؟ ملي عملت ليه بلي انت شحال وانت مشيتي قال لي مسكين. صاحبك مول الحانوت راه في راسو بلا مشي دار، ولكن كنمشي نخلصو ديالو. واخا. حتى العشاء نخلصو. شحال ما عطيك فين داك ال carnet؟ كيعطيك carnet يعني؟ ها؟ كيعطيك carnet ديال القياد. عطاني كان. صافي. ايوا نمشي نشوف ديك الطاجين. واش جلست معايا شوية؟ غنمشي معاك العشاء الخبز. ياك يلاه سير سالي وجي رايح معايا. ارتاح ارتاح. ابي ندوش انا. نوض. واه يا حبيبه كي دايرة عيشه. هاد الهبال هادي نهار جينا حنا واحد العسكر وهي دايرة معنا شاده معنا. واه عيشه هاد مشات هادي. نعم انا جاية. والماعن باقي هنا عايش بيت البارح. واه عيشه واش البارح جينا سخفانين ديال بيت لا عشاء لا فطور لا. حنا مشينا زعما مزال كاين نجي نلقاو ديالنا فطور ساعة والو. هاي انا نعست واحد شوية وجدنا فطور. عمر عمر ناعس. انا خلق عقلي. الو كي داير؟ لاباس؟ الحمد لله. توحشتك حبي. تفو هاد بوزبال عرفتي شنو، 3 ايام وانا ناعس ليا في الدار ما بغاش يخرج فقصني. توحشتك حبي، ما كرهتش تجي عندي وحق الله كرهتو ما كنحملوش الشارف الهارف. انا تنبغيك انت حبي، كنبغيك انت. المهم غنشوف كيفاش ندير تنخرج ونتلاقاو انا وياك. صافي يلا. والله بالصحة واش البارح نعستي يومين كنتي كاو. وي يومين نعس تما كنا كنعسوه حتى ليل نهار. يلا كنعسو 4 ساعات كيفيقونا. يومين وانت ناعس. انا جوك خبز. الله بالصحة. زيد ناكل. بالصحة. كيسان. عيشة وعيشة أنا جاية. نعسي الدراري؟ نعستو. نعسو؟ والله الا توحشت البلاد والله وتوحشتك. لا تتشوف. واش دور عندي؟ عيانة مريضة. وانت 3 ايام اللي قلت لي مريضة. والله الا يلاه مشيت للطبيب قال لي ال tension طايح ليا. لا فرات لي شي حاجة ما كنغيب عليك وكان كتقلقي مني. ما نمشي للخدمة. لا ماشي نشوف شي شي خدمة قريبة منك هنا ياك. لا ال tension فيا طايح ليا هاد الايام ال tension. ودور عندي نجمع معاك شوية دوري. ها؟ دوري عندي نجمع معاك شوية. خليني نعس عيانة والله. ما يمكنش وانا من النهار جيت لك تقول عيانة. تمشي نجيب لك وقيلا بغيتي الماء بغيتي تشرب الماء؟ لا نشرب لا ما دور عندي باش نجمع معاك انتيا. عيانة غنمشي نشرب الدواء ديال ال tension تيضرني راسي. اوف كيضرني راسي. ماشي والو الفرحة. السلام عليكم. شهر بخير. كلشي مزيان. امورك بخير. الله الله. ليش بس ما كاين؟ اليوم. زمان انا لبسنا ولادي. شر محمد. الله يرحمه، الله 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 باش. يلا يلا الشيخ تفضل، كل هذا كل هذا. تحياتي الشيخ، تحياتي. مالك عاوتاني؟ مرحبا يا سمعت الدعم الشارجة. ايوا الخدمة، خصني نمشي للخدمة. غتمشي للخدمة؟ ما جلستي والو، يلا جيتي. سبحان الله. نديرها هيك، دايرة هاد البال. ما هي ديال الخدمة، ما هي ديال الدار، ما هي ديال المشاكل. واو المشاكل. وخدمتك هي الأولى. سير خدمتك. والله جلست معاك وانت ما قدرتني، ما بغيتي تصدرني واقيلا. لا ماشي بغيت نصدرك، قلت لك زعما الخدمة ديالك هي الأولى. زدت لي هاد المشاكل، وانا يلاه جلست مع ولادي تقول لي خدمتك هي الأولى. ايوا واش غدير؟ نسبة نمشي نسلي معاهم الكونطرا، نقول لهم بارك الله فيك. شو هذا؟ جبعي الحوايج الله يرحم الوالدين. انت ما كنتيش جلست معاك في الدار اخوالي. لا لا ويلي حشومه. جبعي الحوايج. هذاك زعما طلبت الخبز. ها جبعي الحوايج، جبعي الحوايج ديالي، جبعي الحوايج كلها المهم. شي فلوس تحطهم هنا ما بانش ليه؟ لا ما بانوش ليا. باقي نروح مع ولادنا. ايوا شنو هو الدراري؟ راه هو قلت لك باقي مع اختي. جيبي يا الدراري نشوفوهم، واش هما جاو البارح رايحين معايا الساعة واش اختك عاوتاني؟ اختك ولات جاية مع الدم حتى هي. ايوا سير. ما عرفتش. شوفي السيمانة الجاية نمشي نتحول غادي لهاد الوزازات. ان شاء الله. نجي نسكن تما. وجي راسك السيمانة الجاية نتحول عندها تما. نمشي لداري انا، نمشي نخدم انا. تفو. والله يتفو الدراري. الله يسهل عليك وسير تهلا في راسك. واش كتسمعوا الدراري؟ صافي سير سير يلا سير يلا بسلامة. الله يعاونك. الله يعاون. يلا سير. الحمد لله تهنيت منه. لا يا اختي ملي يجي هو ناعس ويشخر يشخر. سير مشي بلا رجعه. مرات تبدلات بزاف، تبدلات عليا والو. ماشي عايشه كنعرف. الو فين حبي؟ عرفتي داك بوزبال يلا خرج ناري شحفني. اول جيبي لي نغسل قلبيني حكي لي ظهري قتلني خويا. معده كضرني فيها السنسور فيها المصارن. اوف ما بقيتش مرة وليت طبيبه. قهرني يا خويا. خويا اجي عندي انا توحشتك حبي. ما ديش عليا راني تقهرت مع داك الشارف. المهم انا غنقاد الحطه وداك الشي بما جيتي. اوكي يلا. حبيبتي مسكن بيتي مكن سرقني جمالي والقلب أمن ونحبها. قلبي شي. اوكي بلاتي نعتمد هاد السوارت هاد الشارف نعتمد على السوارت. بلاتي اوه ma chérie. مشى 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 الشارف مشى. اول حاجة كيجيب الكيسان كيجيب الكيسان. جاي عندي. واش حبي؟ عندي واحد ال cadeau. شوف cadeau عاوتاني. هيا. لا ما تقولي ما تقولي. عرفتي البارح كنت سكراني بوحدي وحق الله. توحشتك توحشتك احمد. هيا. عرفتي الحياة هادشي الحياة. بلاتي نقول لك عرفتي داك الشاف. الله يعطيه نقول بحال نعطي ديال مول شي كرش ديمون. اش بيتيه لاصق فيه؟ خديت لي 5000 درهم البارح. شحال؟ 5000 درهم شريت لك قاعة ديال الفوطه وشوية غنصايب لك واحد الطاجين ونخرجوا. ونخرجوا. ضروري نخرجوا. ضروري نزهاو. عرفتي خوك كاملة عليه. مازوت داكشي ضروري. ما عندكش الفلوس؟ وانا كاملة عليه الطوموبيل اخويا دابا المازوت ما فيها. انا شو انا الطوموبيل ديال الوالد باقي ما واضح. انا نخلص تشيس. انا نخلص وانا كل شحال. سيتي جيب السيرو من الثلاجة. عرفتيني كندير السيرو سيدي دابا عطيني الصيك. كثرت اللهفه وكثرت الاشتياق لك راه دابا واش ردك. سير سير. بحالني. واش حبي واش حبيبه نشاط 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 احتجر. شوية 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 شوية. كيف صبحتي؟ عيشة. كيف صبحتي يا حبي؟ عيانة. واه. هاي صارنا البارح ماش نعست انايا. و 9 الصباح مازال انت نعستي. غدا نعست انا وياك وفقنا مع الصباح على 9. والله حبي كيف صبحتي؟ شوية. انا واش ما عمرتش واش انت البارح نسيت ما قلتها لي. واش انت سميتي؟ انا ما شفتهاش البارح. مبوقين هنايا كتشوف فيها. هيا سميتك شتا واش انت؟ يلا يلا فيقي باش نمشيو فيقي. واش انت سميتي؟ واش انت البارح في العشية فاش جيت عندك. غتبقى معايا صافي داك بوزبال راه مشى. غنتحرك اليوم انايا. علاش؟ الوالد ديت الطوموبيل. بصح؟ ربي انا توحشتك والله. والله ديك خرجه البارحة مشكلة في راس. علاش؟ تبعوني البوليس في الليل. بصح؟ والله. وبقى معايا داك بوزبال كاع ما يجي مشى للخدمة. ما تعرف الوقت شنو فيها. مشى ما قلت لك انا شنو كان قلت لك طلق ونتزوج بك ما بغيتيش. قلت لي ولادي ما ولادي ولادك ما بغاش تكرفصوا. فين ولادك باقي عند خوادريا؟ ولادي عند اختي. ما قالت عليهم والو هذاك النهار. حبي داك الورد اللي قلت لك غادي يعطيوه ليا ما كتبوش عليا. علاش؟ ما انت غير هو قال لك داك الورد ما بغاش يكتبوا عليا، كتبوا على مرتو الاولى. انت غير رجع ما عرفتش. يلا حبي ندوشو انا وياك يلا. محمد نوض نوض نوض. راجلي جا. نوض اجي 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 تخبع تخبع. سري سري سري. اجي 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 هنا اجي هنا. تخشى هنا تخشى هنا تخشى هنا. درك حدا البوطه درك. صافي شوف. ناري ناري بقى تما غنمشي نحل ليه الباب. تخبع شوف سمعني. غنديه البيت وانت خرج صافي يلا. على سلامتك.